السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہم اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قالوا اضغاث احلام وما نحن بتأویل الاحلام بعالمین۔ وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون. يوسف أيها الصديق أفتنا في سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات لعلي أرجع إلى الناس لعلهم يعلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. بیل و براہندگاں، مہروان و ملوکیں مات و گہار و چک و اولاداں۔ بادشاہ کہ واب دیست، گوں بادشاہ ءِ وابا سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءِ عمر و زندگی ءِ ہما وار و فرصت نزیک اہتنت کہ پیسرا آرا آیانی انتظار ات و آرا مستاگی و بشارت ہم رستت۔ بادشاہ کہ واب دیست، پدا وتی میر و معتبر و سردار و درباریانی گو افتونی، من بگوشی۔ آیانی جواب ہمیش ات کہ اضغاث احلام، اے چہ پدیمیں واب ءَ، چہ پریشانیاں یا بیماریاں چہ بری بری کایاں، اضغاث احلام، یعنی بے مقصد و بے معنی واب۔ گڑا وما نحن بتأویل الاحلام بعالمین، اے پیمیں وابانی معنی ما نزانیں، شنا واب معنی ہچ نہیں۔ اے نوں چونیں وابے کہ ہفت پزوریں گوک بہ بنت و آیانا لاگریں گوک بورا؟ اے پدیمیں واب۔ بلے نوں ہما مردکے کہ یوسف علیہ الصلوۃ والسلام ءِ خدمت ءَ بوتت و آ بزرگوارا آئی واب ءِ معنی کرتت و آرا سفارشی ہم کرتت کہ وقتے تو روئے اودا منی ناما بگر۔ آ بے حال بوت۔ اللہ ءِ علم و حکمت ہمیش۔ آ مردک ءَ یاد ات، اوہو، منا ہو بلاہیں کلہے و پیغامے گون ات و اے مسئلہ منی کرا حل اے، اے کار بوتا۔ قال الذي نجا منهما، چہ ہما دوئیناں کہ یکے رکتت و نجاتی حاصل کرتت۔ وادكر بعد أمة، یک مزنیں مدتی ءَ بعد، مزنیں وقت و زمانگے گوزگا و رند نوں ایشرا یاد اتت کہ اڑے اے پیمیں انسانی گوں من دچار کپتت، من واب دیستت، من واب مانا کرتت، مانا درست در اتت۔ آئی دمانا مردمان جواب دات، بادشاہ ءَ گوشت کہ أنا أنبئكم بتأويله، اے وابانی مانا من شمارا گوشت، اے منی کار ہے۔ فقط شما منا یک کارے بکنیت، فأرسلون، منا یلہ دے یا منا دیم بدے، یک جاگہے منا روگی ہے، منا اجازہ بدے کہ من رواں ہمودا و چہ ہمودا اے واب مانایا زوراں و کایاں۔ اشی سیدھا وقتی کہ چہ آنگو اجازتی و فرصتی زرتے، تچک و راست اہ سیدنا یوسف علیہ السلام ءِ خدمت و عرض کنگ لگت، یوسف، جناب حضرت یوسف علیہ السلام، أيها الصديق، او مہربان و راست و پکائیں انسان، بیا کہ مارا گرانی یا گپتہ، مارا مشکلی یا گپتہ، اے کارا تو کرت کنے۔ أفتنا في سبع بقرات سمان يأكلهن سبع عجاف۔ تو بیا مارا ایشی معنی بگوش گو کہ ہفت پزوریں گوکانا وارتا ہفت لاگریاں۔ یکے وسبع سنبلات خضر وأخر يابسات۔ اللہ۔ ہفت سبزیں ہوشک و دگہ ہفت ہشکیں۔ تو اشانی معنی مارا بگوش۔ لعلی ارجع الی الناس، تا وقتی کہ من مردمانی گورا پدا رواں، بادشاہ گورا، دربارا، لعلهم یعلمون، گڑا آ تئی قدر و قیمت و تئی شرف و اندازہ یا بزانت کہ تو کسے بلاہیں ہستی ئے۔ وقتی کہ تو اے وابانی معنی مارا گوشے و من پدا آیاں رواں اے حالا دیاں، آیانی نزیکا تئی شان و شرف و تئی عظمت و عزت برز و بالاتر بی۔ اور سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام اللہ امر و علم و حکمت مطابقا اے مردکارا اے جواب داتنت و انشاءاللہ کہ دیمے دیوان تہا ما شما آیانی ہم بحث و گپا اشکنیں۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔